السلام علیکم ایلم آک، انت حال احوال ءِ؟ جوان جوڑ مسنورے، پین خیر ءِ؟ نواز جان، انت حال احوال ءِ؟ خیر مسنے ظفر اقبال۔ الحمدللہ، اللہ نا خیر، خوش اس، ٹھیک ٹھاک، پین خیر۔ نعمت جان، انت حال احوال ءِ؟ جوان جوڑ مسنورے، پین خیر؟ شکر اللہ، جوڑ کینہ ماشاءاللہ۔ خیریت، جوڑ، خوش، ٹھیک ٹھاک۔ اچھا، اینو کہ ارے دا پوسکنو رواج سے نا ای بننگ ٹی it, استو اول کنے پن ءِ تہ پار، ای تو مالو آن انت کتنو۔ جی ہو۔ پن ءِ تہ کنے پا انت اسے دا۔ پن تہ بھئی دادے پارہ مست ئنا ننا ثقافت اسے۔ اچھا۔ دا چنکا ارے مار مریک، مار پوسکن مطلب خرنگک تمک۔ جی۔ گڑا اودے ولدا انت نن پانہ تہ گاموری، مطلب دا اسہ گاموری کروئی ءِ۔ اچھا۔ گاموری نا مقصد دا مس کہ داڑکہ اسہ جوڑ کینہ انت اس، پھل اس۔ پھل اس۔ پھل اس جوڑ کینہ، دا اونا پھل ءِ۔ اچھا۔ چٹ پارہ پھل مطلب۔ دادے ن؟ او دادے، او دادے پارہ۔ اوکا پد اللہ نی کہ تینے دادے چھری اس، پھل خلکن دا جوڑ کرین تہ دا چھری ءِ ننا۔ ماشاءاللہ۔ صحیح ءِ۔ بالکل۔ اوکا پد اللہ نی کہ تینے چنکا جوڑ کرین، دانا پن محمد جان ءِ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ دا کنا مار ءِ چنکا۔ بالکل۔ صحیح ءِ بھائی۔ دا چنکا مار ءِ کنا۔ جی ہاں۔ اچھا، دادے ولدا تفون دا نت ایٹی تہ۔ نت ایٹی تہ تفون، نت ایٹی تہ تفون تہ۔ اچھا۔ ہشت اس گڑا داکا ہفو تہ۔ ہفو تہ۔ ہشت اس داکا ہفو تہ نرو۔ ہاں۔ صحیح ءِ۔ اچھا۔ نرو ایلو رندڑ تہ۔ ولدا انت ہرا کہ ہفینے تہ ہموڑتو ولدا ڈونگا سے ٹی مرو۔ مالو نا اسرہ انت دا انت پارہ تہ شڑدی۔ اچھا۔ شڑدی، نت ئنا شڑدی اسکہ، او اسکہ۔ اوکا پدا ولدا انت پارہ تہ ارغ نا شڑدی اسکہ۔ اچھا۔ ارغ آن پدا ولدا ماہیچہ اس، مطلب استی توکو ہخس گنجائش کس نا۔ ہخس ہرا ہمو حسابا۔ اچھا۔ گنجائش نا حسابا گڑا ہمو حسابا ولدا ڈونگا مرو، ڈونگا او ہفو، ہرا چنا ءِ ہفینے۔ جی۔ رمب کرو، رمب کرو، رمب تو بس گڑا آخیرا ہرا کہ چاقو ءِ ہفینے، جی۔ چاقو والا اینو ہندا چاقو تا چاقو چٹ ءِ تھڑو۔ ہاں، چاقو ءِ ہرا ہفے، ہرا او بھلو سے چنکو اس مرو۔ او بھلو اسہ عمر نا مور، ہمو حساب اٹ ہرا رمب کننگ مر، ٹائٹ مر، دا مف کہ مطلب چاقو اٹ تھڑپس اسٹ اس پین نقصانی اس کپس نا۔ لازم ءِ۔ او نا ظاہر نقصانی مننگ کیک۔ ماشاءاللہ۔ اللہ آسانی کرو۔ داسہ دا کہ ویڈیو مستی نے نشان چوس کہ دا امر مریک the system. ہاں، انشاءاللہ او نشان چون مستی بھی اللہ خیر کے۔ بالکل۔ اور داسہ کہ ملفینہ نمے تینا کاکا جان تو۔ انشاءاللہ۔ کاکا گلاب جان ہنداڑے داسہ نن تو موجود ءِ۔ گلاب بسنے، او ماما نا مار بھلا احترام ءِ، او بھی بسنے۔ ملفینہ تنو۔ او دا پیر پیروز نا مار بسنے، نعمت۔ ہاں، نعمت جان۔ بسنے نا احترام ءِ، مہمان کو ننا۔ بالکل، ماشاءاللہ۔ کافی مہمان بسنے، ماشاءاللہ، کمرہ بھی پورے، ماشاءاللہ، جاگہ بھی پورے، حویلی دائے۔ بالکل۔ لیڈیز بھی ارے ماشاءاللہ ٹائٹ۔ داسہ کانا حال وال کینہ، اودان دوئی ہلینہ، اودان ہرفینہ کہ دا انت گڑاسے، انت ثقافت اسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاکا جان، جوڑ خوش ٹھیک ٹھاک۔ اللہ احسان۔ پین خیر مسن جان جوڑ۔ الحمدللہ شکر۔ دا سائیڈ بابو گڑا، دا سائیڈ مولا۔ ماشاءاللہ، بھاز بہترین ءُ بھئی، دا ٹائم آ موقع سے، لیکن چناک رش کننگ ٹی ءُ، نن دا سائیڈ اوفتے تو حال وال کینہ۔ اور چناک رش کرو۔ دا کہ چنکا ءِ اور انت پاریسہ ولا کنے واقعی نہ تو ارا گڑی کا پائے نی پنے تو استا بفک کنا۔ گاموری، گاموری۔ گاموری۔ دادے پارہ گاموری، ہرا ٹائم آ پوسکن چنا خرنگک۔ جی۔ پوسکن ہلیک سلیک خرنگک کوشش کیک، گڑا اودے کرے ارا بندغ تکڑا ءُ۔ اچھا۔ تکڑا نا مطلب دادے کہ چسپانو۔ ٹائٹو بندغ۔ ٹائٹو۔ ہو۔ ارٹ اسٹ ہفک تا۔ جی۔ رمب کیک، ایلو رند اٹ تا اودے ہلوئی ءِ تا۔ ہلوئی ءِ تا، اے ہخس نرے، جی۔ دادے ہراڑے ہلک تا، ہموڑے گڑا کرے، اونا کرے دا چٹ اسے۔ جی، اسہ رسم اسے، رسم اسے دا چٹ it the چکوٹ کرے۔ چٹ ءِ تھڑک۔ اچھا۔ چٹ ءِ تک تھڑے۔ اونا کرے گڑا ہموڑے او ڈونگا ءِ ہلیک انت۔ اچھا، دا ڈونگا ٹی انت۔ ایسکا ہراٹی جان ارے، جی۔ ڈونگا ءِ ہرا ہرفینے او تینا ہمت کیک، یعنی اودے تفت، ہر صورت ٹی اودے سر مفت ایت۔ نری انت۔ ہاؤ۔ نری انت۔ یعنی اودے ہر صورت ٹی سر مری، دادے ہراڑے سر مس تہ زور خلوئی اف تہ گڑا۔ اچھا، ماشاءاللہ۔ ہندا حساب ہمے کن؟ ہاؤ، دا گڑا کرے، اونا کرے خرنگ ٹی فرق، ننا ثقافت۔ ثقافت۔ دا مطلب ننا مست ئنا باوہ پیرہ تا ہرے نا انت سے، ہو؟ کہ دا ہمے ٹائم آ مرسا کرینے اور داسا کہ نواز جان کننگ ٹی ءِ تہ دا چکر آ ہرنہ تہ انشاءاللہ ویڈیو مکمل ہرے۔ داسہ دا کہ ارے چنکا ءِ، پنے تہ پارے ننے۔ محمد جان ءِ۔ محمد جان پنے تہ ماشاءاللہ۔ دا کہ سائیڈ it خننگ ٹی ارے دا ماشاءاللہ۔ جانو شانو جانو شانو پیسہ میسہ فٹ کرینو تہ۔ دا کہ ارے چنکا نا پنے اور دا جندے تہ، دا چاقو ءِ تہ۔ تو ماشاءاللہ بھاز بہترین ءُ موقع سے، داسہ مستی نمے ویڈیو نشان تینہ کہ دا امر کیرہ۔ تو دا ٹائما کہ ارے نن ہننگ ٹی مونا روڈ اس ارے اور نواز جان نن تو اوار، نواز جان ہرا سائیڈ آ کاسہ؟ بس داڑے روڈ ءِ۔ ہاں۔ دا کہ ننا پروگرام شروع مرو۔ اچھا۔ بس دا کہ اسٹ اس ہفو تا۔ ہاں۔ ایلو رمب کرو بس۔ مائچہ کودو۔ اچھا، او تو دافتے نشان ایتیوہ ننے مچہ ہرن تا۔ مائچہ تو؟ دافتے تورس۔ دادو مائچہ۔ اچھا، ہندا دن؟ جی ہو۔ دا ہشت سے تو مرورک۔ داسہ مرر نن۔ ہرن تا داسہ دیر تو مریرہ۔ داسہ کہ ارے ویڈیو مستی ہرے کہ انت گیم مننگ ٹی ءِ۔ تو نمے کل ءِ خبر تمو۔ لیکن ای تینٹ حیران اٹ، دا چکر آ پہلی دفعہ دا گڑا ءِ خننگ ٹی it. مستی نم بھی خنورے تہ تو بھاز ٹائٹ مرو، ہاں؟ کہ ارے داسہ دا مس روڈ، دا اسٹارٹنگ ءِ۔ اے آخر آ بندغ سلوک ہموڑ اسکا رمب مرو شاید کہ۔ تو شاید ای بھی رمب کے داسہ دا کہ ارے صدام بھائی ءِ ماشاءاللہ۔ او بھائی، داسہ دا گوٹ ئنا اچھا۔ ہاؤ۔ داسا گوٹ ئے ہفون، ہر کس ایڑے کا ہلک تہ، مطلب ہمو کھڑو چھٹے تہ ماہیچہ دے کنور۔ دا ہندنو اسہ رسم اسے ننا۔ رسم اسے، ہاں؟ جی ہو۔ اچھا۔ دا ہمے ٹائم آ باوہ پیرہ ان، ننا رسم اسے دا ہندنو۔ بالکل، داسہ ہُرن اسٹارٹ کینہ تہ۔ اسٹارٹ کینہ۔ صبر، صبر، تڑے۔ اچھا بھائی، دا مسک، دا مسک گیم، ماشاءاللہ۔ جند نے را دوسرے کے۔ ہاں بھائی۔ امر ماہیچہ سے اول ٹیسٹ تے پابو۔ واہ۔ دان تو نواز۔ دا چائے بھائی۔ ماہیچہ تخان۔ اچھا۔ بس چائے مریک، اوکا پدا بسکوٹ مریک۔ ماشاءاللہ، جی ہاؤ۔ ماشاءاللہ، چلو ٹھیک۔ بندوبست ٹائٹ ماشاءاللہ۔ صبر کیس۔ در چل۔ سلوہ، انت دا؟ انت؟ بسکٹ۔ گڈ۔ بس در دیکھ دا۔ مستی منا۔ نواز جان، دا انت ایسن the time? دا بسکوٹ شنگر۔ اچھا۔ مطلب اسٹیپ اسٹیپ آ تخسہ کل ئے؟ ہاؤ جی۔ ہن؟ ہاں، چلو صحیح۔ تخ۔ ہاں بھائی، ماشاءاللہ، توسنو کل۔ اور ماشاءاللہ فل VIP نواز جان دادے مخلوق ئے سنبھالنگ اے۔ ہاؤ؟ انت؟ دال۔ دال۔ انت؟ ہمو کنیرہ دا؟ ایلو اے۔ اچھا نواز جان، دا کہ روم بسک، the T بھی دم کشتہ مسہ روم کرین، اوکا داڑسکا۔ دا کہ خطا و پروسیس اس۔ ہرا دا ماہیچہ تے ہرا بندغ کنگ و ہنار۔ دا تو ہچو ہیت میت کتو، صرف مزہ تس، دا صرف ماہیچہ۔ مستی ارے نا داسکہ پروگرام۔ اچھا۔ مستی ارے نا، او نا۔ داسہ دا پروگرام ٹی پین انت کرے تقریباً؟ اوٹی اللہ نے کہ تینے دا دال ارے ٹی تا۔ اچھا۔ بسکٹ ارے ٹی تا۔ ہاں۔ شربت ارے۔ اچھا۔ او پاڷی و چائے ارے۔ واہ۔ او انت شنگر ارے۔ شنگر ارے۔ او کل نظام آک ارے، ماشاءاللہ، ٹائم پاس مریک جی، مطلب کل ءِ۔ لیکن دا سن سمجھنگ ٹی دا ہرا گیم مس داڑسکا۔ ہاں جی، ہاں۔ مطلب دا مستی چنا ہم مروئی؟ دا تو انشاءاللہ ماشاءاللہ گڑا دا کیبلنگ دا نظام تا دا مثال سدھا خرنگ گڑا ٹائٹ مریک ماشاءاللہ، چسپاں مریک۔ اچھا، دا جی، ہندا وجہ۔ ہندا وجہ جی، ہاں۔ ہرا کہ ارے دا رمبے خنارے ایکا داڑسکا۔ رمب مسکہ، داٹی کہ ارے خاص کر ای بھی اوار اسٹ تو ہرا چاکوس مریک اسٹ سے تو مچہ ویڈیو ٹی بھی خنارے تہ تو رمب کریکہ ولا چاکو رمب کٹ کریکہ چٹے۔ تو ای دادے اولیکو چکر خننگ ٹی it, کنے نواز جان ارادے نی ذلیل کرینس، کنے پاتویس پنے تور۔ ای سوچ سوچ ٹی اسٹ کہ دا آخر انت گڑاسے۔ اینو ای خناٹ تہ حیران مسٹ۔ لیکن ہرا بندغ آک the video خنانو اودے ہرور۔ او بھی دا لازمی خنور، اسہ سرپرائز مرو تا لازمی۔ شاید دا وڑ نا ویڈیو مالو آن ای تو خنتنٹ مستان۔ نی انت پاسہ دا ارے، پاسہ؟ کس کپک دا موبائل۔ کس کپک دا؟ او ایہن کیرہ تا۔ اچھا، چلو صحیح ہے۔ انشاءاللہ دا ہرا ویڈیو ارے، انشاءاللہ دا مونا ہنو۔ اور دا دا مخلوق آک مچہ ایکسپیرینس زیادہ ہلور نا۔ ہاں، بالکل، ہاں۔ تو واللہ گڑا تو بھاز ٹائٹ مرو، انشاءاللہ۔ انشاءاللہ۔ تو چینل نا سبسکرائب کرے، بیل آئیکن پریس کرے تاکہ، لیکن داسکان ہرا پروگرام ارے، مونا ٹے اودے نشان ایتن۔ ہاں، انشاءاللہ، وہی مرو۔ چلو ٹھیک ہے، داسکان کمرہ نا پاسوئی۔ تو بھئی دا ٹائم آ خنارے نواز جان تون اوار ان، لیکن داسہ کانہ اراغا ہرا پوزیشن ارے کہ اوڑے آخر انت مننگ ٹی ءِ، صحیح ہے؟ تو A to Z نشان چون کل ءِ، تو اللہ خیر کے اوار ان انشاءاللہ۔